Vara Perxudres Podcast'te. سری گلان ده 1026 من ج دردورا ادبی بیست بربریا سلیم تمو نابوی وین کووارکا نو دردکوه. کیف لمن خاش بو پر شابوم. من جخاو ج چندکان را گوت سلیم تمو هم ج شورو شیران فهمدکه هم تاریخ و تکامل زانه. من گوت وی بربریا وی کووار بفره و بفرینه ادبیاتا میا ج زدایه سارو سسته. بدل یقین من دگوت چونکو چابین من بری گل کارو خباتن سلیم تمو خانده بون و پشتا من به چابین من قوین بو. بسر دا با کومو قدرو کوواره یک دو تخمین من هبون و من دگوت اگر اوجی هبن و کوواره که نیشی شانرن به و هیجانه که بده ادبیاتا مه و دینامیزمه که چکه. حتی 15 گلانه حتی و شوا کووار درکت چاو گوه من ور لخبرن سر کووارا وینه بون به مراقکا مزن لبنده بوم به مراقکا مزن لبنده بوم ل حیفا میران حیفا جنانجی و حیفا مراقا منا مزن دبیجن سبا خاطران انسان دخواه گوشت قانتران و داره سر دین گاوران و رند نرند دخونه کوواران به معنی دبیجن انسان ناخم گوشت قانتران سبا خاطران و نارم سردین گاوران جی دوز دیرکت دبیجم من زور داخا من لخا کر کارکی مجبوری و من آنجاخ کووارا وینه خاندو قداند. ده سلاوا دسپیک دا کووارا وینه به زازاکی، به کرمانجی و به سورانی گوتیه به شیوه و زمانکی جدا، به داغاز و اوینکا جدا، به وین و کلجانکا جدا وین دسپیدکه. چکاس خوش لی باره گران بخت رش من ده کوواره دا شیوه و زمانکی جدا ندی ته هیوی و هیجان ندا من کوواره. 15 گلانه نیشانا درکتنا کووارا هواره کووارا وینیجی و نیشانه و کوواره جخارا دکه دیوار و خادسپیر میراسا و حز و حرمت تشتگی دنه لیما نلازمه کووارا وینه دسر کووارا هواره را لخه دمابینا واندا هما بیجه 100 سال هنه 100 سال کووارا هواره ده دسپیکی دا گوتیه هوار دنگ زانینه زانین خاناسینه خاناسین جمرا ریا فلات و خاشیه و کووارا وینیجی 100 سالان لدوه به موتویا خوا گوتیه رید زانه فکره فلسفه رنده رید زانه لی کووارا وینه رین زانه مسئله جی اوه ده کووارکا ادبی دا نورمال انسان جهنک اثران حزبکه جهنکان حزنکه نورمال انسان هنکان ضعف زده به عجبینه هنکان قط نعجبینه نیوی کوواره هیویان گش هیجان خوش بکه جه کووارکی را پره نهندکه من لحساب ادبیات خست کووارا وینه خینجی دوسه اثران تشتکی تو بیجی ادبیات که نویه صوت و ستیل که انترسانه زمانه کی زنگینه نه ندابو تو چه بگیر اثر لپارزونین ادیتوریال جی نکتبون سلیم تمو شارکی قلم قنجه نویسکارکی نستله بس به کووارا وینه اشکره بکو او نه ریبر و ادیتورکی جهاتیه بو کارن کوواران غازیا من گوت جخارا غازیا دیرکتور و کوواره جمهور علمز بویا کو من نابوی به ادیتوری لسر کتاب سلیم تمو و هنک شعرین دنجی دیتیه ج ادیتوریا وی اشکره جمهور علمز به خاطر مطران نه به کلیشین جبو زمان ما فلان نه به اندیشه و استتیکین ادبیات ل اثران دنره کو جوه سکناوی پر حزدکم ج کووارا وینه توری زده کیف امن ج پرسان راحت پرسین در رپورتاجه که دا ج فاطمه ساوجه هاتبون پرسین کووارا وینه پرسیه گوتیه دبیجن گل نخاشه خیره پرسکادن گوتیه کجال احمد چما اوقاس جکه هوای حزدکه پرسکادن گوتیه آنابلی و بنفشا نارین چی هون و ده داویه دا جی ج فاطمه ساوجه را هاتیه گوتن که پرسکی جخواب پرسه لی جواب مده از جی پرسکی دو پرسان سه پرسان بپرسم جخوا اگر دیرکتور کووارا وینه نه سلیم تمو لی جمهور علمز بویا و چند شعیر و نویسین هجمارا ویا یکی بهاتانا رد کرن جمهور علمز و ری بری ما بدا ادبیتکا چاوا منی به عشق و اوینکا چطو بخاندا کووارا وینه جوابان زانم لی ناغازم بیجم نابیجم
گوارا وینه بخیر نه به تعلی و ترشی هات ادبیاتا me. ده هجمارن پیش دا دغازم ادبیاتا که بخونم. ادبیاتا که رید زانه. ادبیاتا که تفدیر دگرینه و تقدیر حق تکه. به وی حالی، به وی مالی نابه. ها، کیم اسکو وانی گوتنن گردکم. بری هر تشتی بری کردبونه جی البت خاندوانم و خلاص. آمه خاندن، آمه گوتن. جی پیوا یا کاره یا زرار یا ماسیه یا کوسی.